بىر بىلەن مۇقىملاشتۇرساڭ ياكى قوملاشتۇرساڭ، 1,67% دېدى. ئەگەر 3-ئاينىڭ 2-كۈنى 25%لىك باج، تاموژنا بېجى، خەلقئارا تاموژنا بېجى يېتىپ كېلىدىغان بولسا، ھازىرقى ئىقتىسادنىڭ ئەھۋالى 1,67% ئەتراپىدا بولىدىغان بولسا، تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەنداش، نېمە ئىشلار يۈز بېرىدۇ؟ مەن ھازىرقى ھېلىقى گوۋىنگۈينى بىلىسىلەر، ئۇ 11-ئاينىڭ 20-كۈنى سۆزلىگەن، نيۇ يوركتا سۆزلىگەن سۆزىدە 50 مىليون شىنجاڭلىق گەپ قىلالمايدۇ، سۆز قىلالمايدۇ دەپ سۆزلىگەن گوۋىنگۈينى بىلىسىلەر، ۋەتەنداش. ئۇ كىشى يېقىندا نېمە دەيدۇ؟ 2020-كۈنى جۇڭگو كومپارتىيەسى قىزىل بايراقنى يەرگە تاشلايدۇ، ئاق بايراقنى چىقىرىدۇ. بۇ مىساقلارلىق، ۋەتەنداش. بۇ نازۇك مەسىلىلەر. بۇنداق گەپلەرنى چاقچاق قىلىپ دېگىلى بولمايدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇنىڭغا مەسئۇل بولۇپ، مەسئۇلىيەت دائىرىسىدە سۆزلىشىمىز كېرەك. مەن شۇڭا بۇنى سۆزلىگەندە ئاپتورى كىم؟ ئېلان قىلىنغان تور بېتى قايسى؟ پاكىتلارنى قويۇپ ئولتۇرۇپ، تەھلىل قىلغاندا سىلەر بىلەن بىللە تەھلىل قىلىۋاتىمەن. ھازىر شۇ گوۋىنگۈينىڭ دېگەن گېپىنى يەتكۈزۈپ بەردىم. نېمە دېدى گوۋىنگۈي؟ ھازىرقى ۋەزىيەتتىن ئېيتىمەنكى، 2020-يىلى جۇڭگو كومپارتىيەسى قىزىل بايراقنى يەرگە چۈشۈرىدۇ، دېدى. ھە، ئىمانىڭ بولمىسىمۇ، ئىنسابىڭ باردۇ، گوۋىنگۈي ئەپەندى، بەلكى سېنىڭ دېگىنىڭدەك بولسۇن. ھازىر بۇ كۈننى زارىقىپ كۈتۈۋاتقان بىرلا ئۇيغۇرلا ئەمەس. مەن يېقىندىن بېرى سۆزلىگەن لېكسىيەلەرگە قارىساڭلار، پۈتۈن دۇنيا، پۈتۈن دۇنيا. ھازىر خۇاۋېي شىركىتىنى جازالاشنى ۋە خۇاۋېي شىركىتىنىڭ ئىشلەپچىقارغان مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشنى 12 دۆلەت يولغا قويدى. ياپونىيە ھەتتا تەكرىپلىرىنى قويدى. ھەتتا ھىندىستان، ھىندىستان دۆلەت ستاتۇسىغا توشمايدىغان بىر دۆلەتمۇ ھازىر خۇاۋېي شىركىتىنىڭ مەھسۇلاتلىرىنىڭ، تېخنىكىلىرىنىڭ ھىندىستانغا كىرىشىگە قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. خۇاۋېي شىركىتى پۈتۈن دۇنيادا مۇشۇنداق چەكلەشكە ئۇچرىدى. مۇنداق ئېيتقاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ مۇشۇ قىلىۋاتقان ئىشىنى ھازىر پۈتۈن دۇنيا قوللاۋاتىدۇ. بۇ توغرىدا ئايرىم ماقالە بار، ۋاقتىم يەتسە يەتكۈزىمەن. ۋەدە بېرىپ قويۇپ ئىشقا ئاشۇرالمىسام مېنى كەچۈرۈڭلار، لېكىن ماۋزۇسىنى سىلەرگە ئېيتىپ بەردىم. ھازىر پۈتۈن دۇنيا خەلقى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنى قوللاندى. ھازىر ئەمدى بايرام، يىل ئاخىرى، مۇشۇ يەرگە يېتىپ كەلگەندە ناۋارو، ئاقساراي سودا مەسلىھەتچىسى، پىرېزىدېنتنىڭ سودا مەسلىھەتچىسى يۇقىرىقىدەك پىكىر قىلدى. نېمە دېدى؟ شەرتسىز. بۇ مەسىلىنى، يەنى ئامېرىكا كۆڭۈل بۆلۈۋاتقان مەسىلىنى ھەل قىلىسىز، ئېنىڭدىن كېيىن ئىككىمىزنىڭ ئوتتۇرىسى شەرتنامە. دېمەك، بۇنىڭدىن قارىغاندا ئامېرىكا قوشما شتاتلىرى كەينىگە يانمايدۇ. خىتاي ھۆكۈمىتى شۇ. بەلكى بىر قەدەم ئالدىغا، بىر قەدەم كەينىگە مېڭىپ بېقىشى مۇمكىن. يەنە ئالدىمىزدا كۆرەمىز، ئامېرىكا ئۆزىنىڭ ھازىرقى سىياسىتىدە، جۇڭگو سىياسىتىدە چىڭ تۇرىدىغانلا بولسا، پىرېزىدېنت ترامپ ئۆزىنىڭ جۇڭگو سىياسىتىدە چىڭ تۇرىدىغانلا بولسا، ئۇنىڭ نەتىجىسىنى ئاللا ئامېرىكىغا يار قىلسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.